بو باره‌ده معلومات وئرن گونئی آذربایجان میللی حرکاتینین مدافعه کومیته‌سینین صدری جهانگیر باهاراوغلو بیلدیریب کی، آکسیالاردا اؤلن و یارالانانلار وار. ایرانین آذربایجانداکی سفیری افشار سلیمانی ایسه آکسیالارین کئچیریلدیگینی تصدیقله‌سه ده، اؤلن و یارالانانلارین اولدوغونو تکذیب ائدیب. او بیلدیریب کی، باش وئرنلرده گناهکارلارین جزالاندیریلماسی اوچون قانون چرچیوه‌سینده تدبیرلر گؤرولور. ایران قزئتینده آذربایجانلیلارین تحقیر اولونماسیندان سونرا تبریزده باشلایان اعتراض آکسیالارینین گئنیشلنمه‌سی و دیگر شهرلره کئچمه‌سینین قارشیسینی آلماق اوچون رسمی تهران خصوصی تعییناتلی قوه‌لری تبریزه یئریدیب. بو باره‌ده معلومات وئرن گونئی آذربایجان میللی حرکاتینین مدافعه کومیته‌سینین صدری جهاندار بای‌اوغلو بیلدیریر کی، تهلکه‌سیزلیک قوه‌لری شهره نظارت ائدیر، مرکزی میداندا توپلاشانلاری داغیدیر. شهیدلریمیزین سایی 24-ه چاتیب تبریزده و یارالیلارین سایی تبریزده یوزلرله‌دیر، 100-دن یوخاریدیر. حبس اولونانلار آرتیق تبریزده 300-ون اوستونده‌دیر. بو تک تبریزده بو اولان اینفورماسیادیر. دئمک اولار، بوتون سیلاحلی قوه‌لر آرتیق تبریز شهرینین چئوره‌سینه و ایچریسینه یئرلشدیریلیب. بین‌الخالق تشکیلاتلاری دونیانین آپاریجی دؤولتلرینی ایراندا باش وئرن حادثه‌لره بیگانه قالماماغا و اونلاری دستکله‌مه‌یه چاغیران مدافعه کومیته‌سینین عضولری تبریزده، میانادا، اورمیه‌ده، زنجاندا، خویدا، اردبیلده یوز مینلرله اینسانین اعتراض آکسیالارینا قوشولدوغونو و آکسیالارین فاصله‌لرله بوتون گونئی آذربایجان شهرلرینده داوام ائتدیگینی بیلدیردی. ایرانین آذربایجانداکی سفیری افشار سلیمانی ایسه دئییر کی، ایران قزئتینده آذربایجانلیلارلا باغلی درج اولونان یازی و کاریکاتورالار سیاسی سهو اولدوغو اوچون همین قزئته آذربایجانلیلاردان عذر ایسته‌نیلیب و اوسته‌لیک گناهکارلارین جزالاندیریلماسی اوچون تدبیرلر گؤرولور. بونونلا یاناشی او، مسئله ایله علاقه‌دار تبریزده کئچیریلن اعتراض آکسیالاریندا اؤلن و یارالانانلارین اولدوغونو تصدیقله‌میر. ائله دئییل، اورادا نه بیری اؤلوب، نه بیرینه گولله آچیلیب، هئچ زاد. او آرانی قاتانلارا دا قارشی حتی، اونلار یاخالانیب، بانکی اوتا چکن یا باشقا شوشه‌لری سیندیران، اونلار یاخالانیبلار، آمما گولله هئچ کیمه آتیلماییب، هئچ کیم ده اؤلمه‌ییب. قانون چرچیوه‌سینده بونلارا باخیلاجاق و اعلان دا اولونوب کی، بو آداملار یاخالانیبلار، یاخالانیبلار اونلار و حتی گتیریب تانیتدیراجاقلار اهالی‌یه کی، باخ، بونلار سیزین دوزگون حرکتینیزدن سوءاستفاده ائدیبلر. سفیر قید ائتدی کی، محض همین تخریباتلاری تؤره‌دنلر حبس اولونوبلار. اونون سؤزلرینه گؤره، توتولانلارین اکثریتینین حقوق محافظه اورقانلاریندا دوسیه‌لری ده وار. سفیرین فیکرینجه، ایراندا آکسیالار زامانی شوشه‌لرین سیندیریلماسی، بانکین یاندیریلماسی کیمی قانونسوز حرکتلر کنار قوه‌لرین تخریباتیدیر. علعسگر ولی‌یئو، ایلقار عبداللایئو، جارچی. بو باره‌ده معلومات وئرن گونئی آذربایجان میللی حرکاتینین مدافعه کومیته‌سینین صدری جهانگیر باهاراوغلو بیلدیریب کی، آکسیالاردا اؤلن و یارالانانلار وار. ایرانین آذربایجانداکی سفیری افشار سلیمانی ایسه آکسیالارین کئچیریلدیگینی تصدیقله‌سه ده، اؤلن و یارالانانلارین اولدوغونو تکذیب ائدیب. او بیلدیریب کی، باش وئرنلرده گناهکارلارین جزالاندیریلماسی اوچون قانون چرچیوه‌سینده تدبیرلر گؤرولور. ایران قزئتینده آذربایجانلیلارین تحقیر اولونماسیندان سونرا تبریزده باشلایان اعتراض آکسیالارینین گئنیشلنمه‌سی و دیگر شهرلره کئچمه‌سینین قارشیسینی آلماق اوچون رسمی تهران خصوصی تعییناتلی قوه‌لری تبریزه یئریدیب. بو باره‌ده معلومات وئرن گونئی آذربایجان میللی حرکاتینین مدافعه کومیته‌سینین صدری جهاندار بای‌اوغلو بیلدیریر کی، تهلکه‌سیزلیک قوه‌لری شهره نظارت ائدیر، مرکزی میداندا توپلاشانلاری داغیدیر. شهیدلریمیزین سایی 24-ه چاتیب تبریزده و یارالیلارین سایی تبریزده یوزلرله‌دیر، 100-دن یوخاریدیر. حبس اولونانلار آرتیق تبریزده 300-ون اوستونده‌دیر. بو تک تبریزده بو اولان اینفورماسیادیر. دئمک اولار، بوتون سیلاحلی قوه‌لر آرتیق تبریز شهرینین چئوره‌سینه و ایچریسینه یئرلشدیریلیب. بین‌الخالق تشکیلاتلاری دونیانین آپاریجی دؤولتلرینی ایراندا باش وئرن حادثه‌لره بیگانه قالماماغا و اونلاری دستکله‌مه‌یه چاغیران مدافعه کومیته‌سینین عضولری تبریزده، میانادا، اورمیه‌ده، زنجاندا، خویدا، اردبیلده یوز مینلرله اینسانین اعتراض آکسیالارینا قوشولدوغونو و آکسیالارین فاصله‌لرله بوتون گونئی آذربایجان شهرلرینده داوام ائتدیگینی بیلدیردی. ایرانین آذربایجانداکی سفیری افشار سلیمانی ایسه دئییر کی، ایران قزئتینده آذربایجانلیلارلا باغلی درج اولونان یازی و کاریکاتورالار سیاسی سهو اولدوغو اوچون همین قزئته آذربایجانلیلاردان عذر ایسته‌نیلیب و اوسته‌لیک گناهکارلارین جزالاندیریلماسی اوچون تدبیرلر گؤرولور. بونونلا یاناشی او، مسئله ایله علاقه‌دار تبریزده کئچیریلن اعتراض آکسیالاریندا اؤلن و یارالانانلارین اولدوغونو تصدیقله‌میر. ائله دئییل، اورادا نه بیری اؤلوب، نه بیرینه گولله آچیلیب، هئچ زاد. او آرانی قاتانلارا دا قارشی حتی، اونلار یاخالانیب، بانکی اوتا چکن یا باشقا شوشه‌لری سیندیران، اونلار یاخالانیبلار، آمما گولله هئچ کیمه آتیلماییب، هئچ کیم ده اؤلمه‌ییب. قانون چرچیوه‌سینده بونلارا باخیلاجاق و اعلان دا اولونوب کی، بو آداملار یاخالانیبلار، یاخالانیبلار اونلار و حتی گتیریب تانیتدیراجاقلار اهالی‌یه کی، باخ، بونلار سیزین دوزگون حرکتینیزدن سوءاستفاده ائدیبلر. سفیر قید ائتدی کی، محض همین تخریباتلاری تؤره‌دنلر حبس اولونوبلار. اونون سؤزلرینه گؤره، توتولانلارین اکثریتینین حقوق محافظه اورقانلاریندا دوسیه‌لری ده وار. سفیرین فیکرینجه، ایراندا آکسیالار زامانی شوشه‌لرین سیندیریلماسی، بانکین یاندیریلماسی کیمی قانونسوز حرکتلر کنار قوه‌لرین تخریباتیدیر. علعسگر ولی‌یئو، ایلقار عبداللایئو، جارچی.